ٹی ءُ۔ جی لالا تینا تعارف کرف۔ جی کنا پن ملک مصطفی بنگلزئی، کلی بنگلزئی ٹی رہینگوہ۔ اور دا ننا الیکشن مس سراسر ظلم مسک۔ اور بش مس سینہ پا گرگیج کس درست کپک۔ اینو بدے قسم کنے کو اسہ نورا نا کنے ووٹ ایتے، کس تپک تے۔ دا سوب بش مس دا خوان نن سراسر دھاندلی مسنے۔ نن دا وخت ڈی سی آن، آر او آن کن نن تینا رزلٹ صحیح معنی خوان۔ تفک تے ننا احتجاج رہینگک اور رہینگک ہم۔ تا بہ قیامت تاکہ نن صحیح رزلٹ ملتن صاحب۔ او 800 نا تیزون ڈخس ہرفینے، حاجی صاحب 6800 سندھ آ ووٹ ہرفینے، او داسہ بش مسنے سندھ پہ کٹرہ ہم کٹے صاحب۔ اصول سے کٹے، ناکام کٹے۔ اسہ دے نہ خن دنیا ورک، دنیا نہ خن، دنیا نہ چاہے بھئی دا ووٹ اگر دا تو نن سراسر زیادتی مسنے صاحب۔ نن گورنمنٹ انصاف خوانہ، انصاف اور انصاف خوانہ صاحب۔ ڈی سی صاحب پیسے تس۔ 2 ارب 60 لاکھ تسنے۔ پیسے تسنے صاحب۔ پیسے نا وجہ کٹانے۔ نن دا تمام دنیا نا ووٹ آک مسنو، کس خنتن ووٹ آک، اے کونڈی علاقہ کس درست کپک۔ او مسنو کس چاہک تے۔ ننا، نن چنا بندغ دا علاقہ صاحب مسنو۔ ننے بندغ بندغ چاہک۔ نن گلی گلی کرنا ووٹ ہلکن، داسہ لیڈیز آن تولوک صاحب۔ مگر نمے دانا احساس مرے، نن صحیح معنی رزلٹ خوان تفک تے، نن اودے لیپنہ صاحب۔ حقیقت اس۔